الاقبال ما شاء الله خير من الله. العالم اسعارنا مناسبة وزينه. نوعية السمك اللي تقضيه شنو؟ والله ازيد شيء السمتي والجري، العالم كيف على الجري لان بلا عظم. تجي الجري ب 3000 والسمتي قطعه مليحة يعني تشبع ب5. في عظم ولا بلا عظم؟ السمتي خشن، عظمه خشن ما بينه عظم ناعم. الساعة نفتح؟ نفتح بال6 الصبح. عاش اليوم سوق السمك. والله زين الحمد لله. متونسين بالشغل انتم؟ والله بالحمد لله بالنعمة من الله. اليوم اكو زين والله الحمد لله. اكو حركة؟ ايه الحمد لله. اكثر شيء يمشي عندكم شنو؟ ها ما الداقوق هذا هو شوينه ب 6000 يطلع. هذا منين يجي هذا؟ ما الداقوق مال كركوك. الداقوق؟ ايه. اسعاركم شلون؟ والله ب 6000 هو وشوي. هو وشوي؟ ايه. بلا شوي ب 4.5. كم كيلو تطلع السمك؟ والله 2، 2.5، 3، 4 ما سوى. طالبون بشيء يقولون الحكومة؟ والله نطالب شوي الحمد لله بعد، بس العالم بترجع وتصير حركة، دكاترة ما دكاترة، اللخخ، باب السراي ما باب السراي، والكل ترجع ان شاء الله والكل تشتغل، فترجع بعد احسن من قبل ان شاء الله. والله الحمد لله الشكر خير من الله. اقبال زين على السمك الحمد لله والشكر. شلون يعني شلون تشوف وضعية السوق؟ والله وضعية زينة الحمد لله الحمد لله. اكو اقبال عليكم؟ ان شاء الله ان شاء الله ان شاء الله اكو اقبال ان شاء الله. تشتري السمك يزقفون يمكم لو بالبيت؟ لا عندنا اكثر شيء عندنا يزقفون. كم سعر السمك؟ والله هو شيء يعني نبيعه ب 6000، 6، 6.5 مرات حسب السوق يعني، مرات السمك غالي نبيع غالي، مرات اذا السمك رخيص نبيع رخيص. واحسن نوعية هسه عندنا ما الداقوق سمتي طيب. عندنا اشكال، عندنا جري، عندنا شبوط عيجي خير من الله الحمد لله الشكر. والله لي الساعة 10 من الصبح لل 10، يعني نفتح بال7، 7:30 لل 10 بالليل.